ولا من لا قلا يا زركا والله بقول لك هذا سيرا سيقرب سري حردات بلا. مام خليل بجانكو براي من مام بوچ گوته و از نشی مدحی بکم. خلیل ظلامکی برکتی ببو همی تشتید خود. باور بکه و باور بکه امری کشتن یعنی خلتی گوت خلیات یا کشتن کته جی گلی با عمر. اکو شر مال هوبه. اسرام دیرا چون خودی وکیله. احتمال 200 ظلام یه سر شارعی خلیل تنه السری چیا کت ربیعی دا احتمال تو باور نکی. من او مروف دیتن مگود معیان خلیات یا کشتن. من بسیار کرد گفت والله خلیت ربیعی دا. خودی وکیله از چم خلیل تنه ربیعی دا. اوی دی همیه سر شارعی قیری. والله هم پیگ وهاتی. هندگی چونه شیناوی. هم پیگ وهاتی نخواری. پاشی امرک هات قلت سحب من همي ورنا صلاح الدين. امام همي بيجاتي نوي. وخليل بو همي تشتت خود شو فعلت خراب من ناديته. بو قومي خجي انا تو ايرام جاري كي بيجم عمر حاشي خرابه. باور بك ها. ايجو عجلك. جلك عمري. اه جلك جادش بالسلبت حاشا بام بحسي تاكر بعد السلبت. چا بحسي فلان كسيتي. باور بکه. بله زینا با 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 منادی تولی بکا هر دو با. اللهم من رحمتي يا خليلي تقريبا الجيني بازده بوم دنجوي استي لمعجب ومن حوالي نويتر وحوالي كاش دل منو حوالي كر وحوالي ماما وحتى شو برحمة خدي أزاو حوالي تجي. دا والله عدلانا من الدبلة وبي صجر المنوتة وبي أبقود السوال وقال قالت تبجي بجيق من دا والله الرجال في دنيا بفهم رجك أجر رجا من نديتي كابن الشواني القلق بالمان ميلاد خالنا بالسرطان بازنا ملاوكو. آخر بلادنا الفيري رابوفال فيري أخير رجدف من شو روبا يكبو بيرهاد بقى يجرمو بيا ستروني بيجي جلك جلك أو نزيكي بود جلك يعني بير بيجي شوي شوي جداي ورابو دركت ويمرجي بون أنا بجيب عادة كرد دا طب مش تمام باقينا ده يوصل نار بجلك. الليل نرمامي نرمامي ونرمامي نرمامي نرمامي عزيزامي شرينامي شلو ملو نازك ونازار ونازرينامي مالي وكيوي افرول قندمة لحورنا بايا نبرانا بشكا شيان وقبندل بنيا الرشمال قندمة قريانا هذي برخدمي خرين وقرينا كتا عردان وعاسمانا ومن بسيارة درو جيراني قندي خوي قري ماما بچيا شنيناو. خلیل خودم نیز خلیل رضایی خلیل خاکی بو طالب حبت بینجی او خورشیدی رشوی کریمری هدو گلک بون رضایی پیشمرگه بون چوب نوری خلیل چو بغداد وقتی دا دیلکت کردید بر بود خلیل چو ترکی دیلکت کردید یعنی انسان که قومی بود قومی بود گله حش قومیت خود کرو گله حش خدا چیز کرو گله حش منت خود کرو گله حش چجا منیزی خلیل چتکی خراب بودی آن کری آن. سحر عورك الرجل طاري العسمان الراس ريما تشوا بأسحار من عشان دقرقري شند دقرقري ذو ثما ذو ثما ذو ثمامي ذا من والي صار يا ذو ثمام زرابة من قادر شرحاني لقركاكو من الحافة لله أفخذ ما زري وكشر قبل كال سرق بيا والمنات الزبري ذا في شاخص قبر بدل صار يا ذو ثمام كاز فواني مبو ذا صار بر بصالة جبل. bangê Elîf şevê li vir de Devgû kete ber xem û xiyala dinyayê Devgû mual mîradê hêdî hêdî landara kurî lo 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 lo.